تکو جی میوزک لگا وا، چیئرمین ہور اپنی فل مستی چ سپیڈاں پر آئی گئے سن، میں بڑا مشکل کنٹرول کیتا۔ اے آنے سن گڈی آنی ہے، گڈی کہنی سی ریس دے۔ ہائے، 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 ہائے۔ اے اتھے ہی کھلانے ہیں جی، جتھے واپس اپنی جگہ جاؤ۔ اے اگے جاؤ جی۔ السلام علیکم۔ ٹھیک۔ السلام بھائی جان، کیا حال ہے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں رضوان سلطان، ویلکم کرنا تساں ساریاں کی اپنے چینل دیس ٹو پردیس وچ۔ ماڑے چینل پر تساں گاہے بگاہے انٹرویو تکنے رہنے ہو، اتنے زیادہ نہیں بندیاں نے ہوئے کہ سیاسی بندیاں نے انٹرویو ماڑے حسابے چ کوئی فائدہ کونی ہے ہونا اتنا۔ انہاں نے انٹرویو گھننے نا کہ موسٹلی انہاں نیاں اوہی گلاں ہونیاں جی کہ پل بنی جاسی، گرانٹ منظور ہوئی گئی ہے جی، گورنمنٹ منظوری دئی رہی ہے، پر او خالی لالی پاپ ہی ہونے نے، تساں ساریاں کی بھی پتہ ہے۔ بنسبت اس نی میں پریفر کرنا واں کہ کسے لوکل ہیرو کی اپنے چینل نی زینت بنایا جائے، جس نے وچوں اج ماڑے نال نا زندہ مثال چیئرمین عرفان نواب صاحب۔ تھوڑا جہا میں تعارف کرائی اوڑاں انہاں نا، تے پھر زیادہ تر گلاں پھلجھڑیاں انہاں نیاں بوئیساں۔ میں اتنا بائی رہا تساں کی انٹرو وچ کہ اے ساڑے علاقے نی ماشاءاللہ 15، 20 سال تو سیلیبریٹی آکھی سکنے ہو تساں۔ جو بندہ انگلینڈ چ اچھنے، انہاں کی ملے تو بغیر، انہاں کی سیلفی کڈھائے تو بغیر نہیں جانا۔ اور انہاں پر ایسا خصوصی کرم ہے خدا نا، جس بزنس وچ جانے نے، اتھے انہاں نے فین پہنچنے شروع ہوئی جانے۔ زندہ مثال اس نی ہے کہ چکسواری بازار وچ انہاں ایک دکان، منیاری نی دکان، اس وچ کافی عرصہ ڈیوٹی دتی ہے۔ اتھے لائناں لگی جانیاں سن جی، سیلفی پوائنٹ بنی گیا سی انہاں نا۔ جیڑا بندہ اچھنا سی جی، چیئرمین جی، ایک سیلفی گھننی ہے، سیلفی گھننی ہے۔ اس تو بعد اے ہن آئے نے جی، انہاں نی دوستی ہوئی گئی ہے بھائی تمریز انہاں نال، ماڑی وی انہاں نال کافی دوستی ہے، انہاں نی نسبت 5، 6 سال تو۔ اے بھائی تمریز نا بزنس اس طرح پر سی جی۔ انہاں او بزنس بیچنے تو بعد اتھے موو ہوئے نے جی، اے چکسواری کار واش نا بزنس ہے، جیڑی میں وی گڈی اتھوں ہی توانا واں۔ ہن مین ٹائم میں انٹرو تو فوراً بعد انہاں کی دیساں چابی، نال گڈی وی تون ہوسی، تے نال مطلب چیئرمین ہور تھوڑی بہت کوئی ڈسکاؤنٹ وی دئی اوڑن۔ گپ مارنا میں جی۔ مین پوائنٹ ہے جی کہ میں جدوں اچھنا اتھوں ہی گڈی توانا واں، اس وجہ تو کہ تھوڑی جی ٹینشن ختم ہوئی جانی ہے۔ چیئرمین ہور جلے دو چار گپاں سنانے نا، دماغ اگے پچھے ہوئی جانا، ہنسی خوشی گھر جانا بندہ۔ انہاں کی شامل گفتگو کرساں جی، تے پچھساں انہاں کولوں صحت کہہ بانی ہے، تے کیسا ٹائم گزری رہیا، تے گرمیاں کہہ جیاں گزریاں، تے اگے لائحہ عمل کہہ ہے۔ شامل گفتگو کرنے ہیں جی اجے نے ساڑے مہمان خصوصی سیلیبریٹی، علاقہ ایسر چکسواری نے چیئرمین عرفان نواب صاحب۔ السلام علیکم چیئرمین جی۔ وعلیکم السلام جی۔ سب تو پہلے تاں میں تساں نا شکریہ ادا کرنا، چلو ماڑے جے بندے کی موقع دتا ہے۔ نہ جی، ساڑی خوش قسمتی ہے چیئرمین جی۔ اچھا۔ تے باقی تساں بہوں کوئی بائی چکے ہو ماڑے بارے چ، سارے دوست یار ہی ماڑے بارے چ سمجھنے وی ہین، جاننے وی ہین، لیکن اے ہے کہ میں اپنی لائف نے بارے چ اے دسنا کہ میں ارتھرائٹس ہے۔ صحیح۔ 24 تو 25 گولیاں میں دیہاڑی چ 24 گھنٹے چ استعمال کرنا، لیکن اس نے باوجود وی اللہ تعالیٰ مکی اتنی ہمت دتی ہوئی ہے۔ میں شادی شدہ واں، ٹھیک ہے جی، ماڑیاں دو بیٹیاں ن، ایک بیٹا ہے ماڑا 11 سالاں نا، ماشاءاللہ۔ چلو 2، 4، 10 سال ہور ن، اے تھوڑا بازو بنی جاسی۔ تے باقی اے ہے کہ حافظ تمریز صاحب اساں بچپن تو کٹھے ہی رہے ہاں۔ تے انہاں نی وی نیکی ہے کہ چلو می اتھا موقع دتے آنے، ٹھیک ہے، بھالے آنے۔ تے کچھ دوست یار ماڑی وجہ تو اچھنے ن، جس طرح ہن بھائی رضوان ہور ہوئی گئے، کافی برٹش بندے ہوئی گئے، جیڑے چلو گڈی تہواساں، اتھے گپ شپ لاساں ذرا، چلو چیئرمینے نال۔ لیکن اے کہ میں ادھر نے بندیاں نال، خاص کری تے انگلینڈ آلیاں نال، دوستاں یاراں نال وی، اپنی فیملی چوں وی بہوں بہوں شکر گزار ہاں کہ چلو جیڑا ماڑے جے بندے کی ٹورے آنے، ماڑی زندگی لائف آسان کیتی وی ہے نے۔ تے سب تو بڑا تے تساں کی پتہ ہی ہونا کہ اللہ تعالیٰ نا کرم ہونا ہے، ماؤ پیو نی دعا ہونی ہے، مرشد پاک نی۔ تے اس وجہ تو جیڑا نا اس ویلے تکڑ ہن خاص کری تے میں تکو کھنڈی پری ہاں، لیکن اے ہے کہ می کسے چیزا نی کمی نہیں ہوئی رہی۔ تے باقی نظام چلنا ہے اپنا، ہے ٹھیک ہے۔ صبح اچھنا، بعض اوقات نہیں صحت اجازت دینی، لیکن پھر وی میں ٹرائی یہی ہونی ہے کہ اپنی دیہاڑ لائی تے شامی بال بچے نا وی پیٹ پالاں، اپنا وی جے کوئی خواہش ہے تے او وی پوری کراں اپنے۔ تے اللہ تعالیٰ کافی کافی سارا جیڑا نا ماڑے پر کرم کیتے آوے۔ تے دوستاں یاراں نا وی، انگلینڈ آلیاں نا وی، اللہ تعالیٰ انہاں کی بہوں دیا، جیہڑے لوک ماڑا خیال رکھنے ن یا انہاں کی پتہ ہے کہ ساڑا سنگی ہے۔ پہلے ٹھیک ساں، پہلے ٹھیک ساں۔ تے اس لے ساڑے نال ٹرنا رہیا، ہن چلو اگر اے معذور ہوئی گیا تے اس نال چلو کوئی تھوڑا تعاون کراں یا اس کی نال ٹوراں یا اس نیاں دلی خواہشاں یا اس نے بال بچے نی، بعض اوقات بچے خواہش کرنا، ماڑی جیب اجازت نہیں دینی، پر رضوان ماڑے اچھے دوست نے، آنے نے، یرا تہاڑے مڑے نی میں خواہش اے پوری کری شوڑنا۔ انہاں نی مہربانی، شکریہ۔ ماڑے بہت سارے اس طرح نے سنگی ن۔ ہن فرض کرنے او گڈی ہے ماڑی، او وی مکی دوستاں یاراں گھنی تے دتی وی ہے۔ اک میں گل ضروری انٹرویو چ پانا چاہنا کہ بعض اوقات لوکاں کی غلط فہمی ہے کہ اس نے کول گڈی ہے 5، 6، 7 لکھ نی، اے امیر ترین بندہ ہے۔ لیکن اے ہے کہ میں اج انٹرویو چ پانا کہ گڈی تساں نی ہے، ماڑی نی ہے۔ ماڑی تے ہونی آ جے ماڑی ملکیت ہونی آ، ماڑی پیو چھوڑی جانا یا ماڑا دادا چھوڑی جانا، ماڑی نی ہے۔ می تساں گھنی تے دتی وی ہے، 500 500 پاؤنڈ بائی تے یا 1000 1000 پاؤنڈ بائی تے تساں گھنی تے دتی ہے، تساں نی ہے۔ تساں نی مہربانی ہے کہ ماڑی لائف ایزی کیتی وی ہے، ماڑی زندگی ایزی ہے۔ اچھا، ہن اے مینشن کیتا تساں گڈی نا کہ چلو دوست یار تساں نے جیڑی تساں کی گفٹ نے طور پر انہاں گڈی گھنی دتی ہے۔ ہاں۔ کوئی مینشن کرنا چاہسو نا کوئی اک دو انگلینڈ توں؟ ویسے تو بہوں نے، لیکن ہے کہ ماڑا گروپ زیادہ تر جیڑا نا لیڈ 8 چ ہی ہے۔ اچھا۔ لیڈ 8 چ ہی ہے۔ صحیح ہے۔ پورا، مطلب، لیڈ 8 چ جتنے بھی دوست یار سنگی ن ساریاں ہی پتہ ہے۔ اچھا، تھوڑا جہا اے دسو، اے اتھے بیٹھے ہوئے تساں اتھے چکسواری ہو تے اے لیڈ 8 نیاں تے لیڈ 9 نیاں گلاں کرنے ہو، گئے ہو کدے انگلینڈ؟ میں اپلائی کیتا دو ترے واری، لیکن نصیباں چ نہیں سی ہے۔ ہن مکی سنگی دوست یار آخنے ن، ٹھیک ہے جی، تے ڈاؤن پیزے آلے بھائی ایوب صاحب۔ ایوب صاحب، انہاں وی می آفر کیتی ہے۔ اچھا۔ تے لیکن ہے کہ ہن میں نہ جانا۔ ماڑا مائنڈ یا اس طرح نہ ہے کہ ماڑا بال بچہ ہے، ماڑا زندگی اتھا بسر ہوئی رہی ہے، اچھی ہوئی رہی ہے، بھاویں او کرائی رہے، لیکن ہے کہ ہن نہ میں جانا۔ اس تو بعد ساڑا حاجی جہانگیر ہور، انہاں وی میں، بھائی ارزاق، بھائی جمیل، اے ماڑے قریبی نے، ارشد ہے وی۔ بھائی ارشد سجاول جنہاں نا گیرج ہے۔ جی۔ انہاں ساریاں دوستاں یاراں مکی ہن فیر آخیا کہ اساں تکی کھڑاں اتھے، لیکن میں ہن ماڑی کتے صحت نہیں اجازت دینی، ٹھنڈا ملک ہے او، اتھے جاں تاں مڑی تے پیک ہوئے اچھاں۔ ہاں۔ تکو جی، گپاں بڑیاں چیئرمین ہوراں نیاں دلچسپ ن، تے اے تکو انہاں کی ارتھرائٹس ہے، دسیا انہاں، پر میں اس بندے نے حوصلے کی داد دینا جی کہ اس اپنی بیماری کی کمزوری نہیں بنن دتا۔ بالکل اے جتنے سٹاف ہے انہاں نالوں فاسٹ اور شارپ دسن چیئرمین ہور تساں کی، انلیس جلے بہوں ڈاؤن وین، جلے بانے لگے 25، 26 گولیاں کھانے تے اے ایزی گل نہیں جی، فیر وی اپنی زندگی نارمل جینا۔ پر میں انہاں کی کریڈٹ دینا کہ بہت حوصلے والا بندہ ہے، ٹھیک ہے۔ اللہ نی ذات انہاں کی صحت دے جی۔ تے ہن اچھنے آں دوئے پاسے، تھوڑا جہا کمے آلے پاسے۔ اے دسو چیئرمین جی، وی کدرے کوئی کمے نا وی گپ ٹپ سناؤ کہ ایک سٹاف کوئی آیا ہوئے تے نکا جا تساں سمجھی تے تساں کی کسے نواں مڑا کدروں آیا ہوئے تے دبائی گیا ہوئے تے بعد جلے تساں کھنڈی سدھی کیتی ہوئے اولے نٹھا ہوئے، آخیا جنے ماری گیا، ماری گیا، کوئی گپ شپ۔ ہونا کہ دبانے شبانے نا چکر تے کوئی نہیں ہونا کہ نہیں، حالے نہیں پتہ ہونا۔ میں دو دھیاڑے گھر چھٹی پر آں، تریے دن آیا، کوئی مڑا نواں ہے سٹاف ہے جو، اس نہیں بجھی، فیر اس کی بلایا، تعارف کرایا۔ تے میٹنگ کتھے کرنے ہو؟ تے اندر کتھے کرنے ہو؟ میٹنگ او ساڑا اندر آفس ہے، مارو جی ادھر۔ او مارو جی۔ او گڈی نا گیرج ہے۔ اے او جیڑی ڈور کھلی ہوئی ہے جی، چیئرمین آپ اتھا اندر میٹنگ کرنے ہو؟ ہاں۔ کیا سزا دینے ہو جلے کوئی غلطی شلطی، کوئی کمپلین؟ اک واری بائی لائی نا میں تو فیر سزا آئی ہے یا بھئی اللہ سننے والا ہے۔ ٹکٹ کٹانے، پیسے دینے ہو؟ پیسے مشکل۔ پیسے۔ اے بساں نی چھتاں پر باہنے ہو یا کدے؟ آپوں ہی لے جانے۔ اچھا، آپوں ہی لگے جانے۔ اچھا، اے شغل شغل ہوئی گیا تاں ہن دسو، اے بھائی تمریز ہوراں نال کے جے مراسم کدرے کوئی ہونی یا کدرے اے کٹھیاں آنے نویاں بھانڈے نال بھانڈا کوئی نہ؟ اصل سچی گل سی بانا، اے کرنے ٹیکسی، اوبرا، اے کار ہے نے۔ اچھا۔ اے زیادہ تر رہنے ہی ایئرپورٹ رن کرنے نا۔ ایئرپورٹ رننگ کرنے ن۔ تے اے وی تاں باساں میں کہ ساڑا نال اے وی تعاون کریا کرو۔ بالکل جی۔ کہ رابطہ کریا کرو۔ ساڑے چینل نا مطلب ہی ہے جی لوکل بزنس جتنے، اساں انہاں کی کوئی چیک تاں نہ دے سکنے، پر اساں سپورٹ ہی کری سکنے ہاں کہ جتنے دوست یار انگلینڈ چ وی تکاں گڈیاں شڈیاں تو آن، چیئرمین ہور وی خوش ہے، سارا سٹاف وی خوش۔ جی۔ اساں نے چینل پر اے ساڑا مشن پورا ہوئی جاسی، لوکل بزنس کی اساں پروموٹ کرنے۔ جی۔ باقی میں انہاں نے شکریہ ادا کرنا وا اور میں اے چاہنا رہنا، ہماری اے ٹرائی رہنی ہے کہ ماڑا انہاں کی بینیفٹ ہی لبھے۔ یہ گل۔ تے میں دوستاں یاراں کی وی یا عوام کی وی یہ گل آنا کہ بکنگ آخو، چلو ہے کہ انہاں کی بینیفٹ لبھے، پاویں ماڑے پچھے ہی آخو، جس طرح اگے چلو کارواں چلی رہیا، تساں نی مہربانی، شکریہ، ماڑے پچھے اتھے ڈرائیور اتھے اچھنے، تساں وی دوست یار سنگی، چلو انہاں کی بینیفٹ لبھنا، ماڑی وی دیہاڑ لگی جانی ہے۔ باقی میں انہاں نا شکریہ ادا اے کرنا کہ چلو انہاں نے کٹھی ہے نا، 5 لکھ لایا نے، 6 لکھ لایا نے، مکی جگہ دتی وی ہے نے، میں بیٹھے ہاں، مکی روزی لبھنی ہے۔ اچھا، ہن چیئرمین جی، گپاں بہوں نے نہیں مکنیاں، گھنٹہ ڈیڑھ لگی جاسی، تے فلم نہیں لوڈ ہون گی، میں جچر انگلینڈ مڑی جاساں، اتھا انٹرنیٹ وی اسے طرح ہی ہے۔ ہن دسو میں تساں کہ گڈی اپر پہنچنے کس طرح، چلانے کس طرح، کنٹرول ہے پر تساں کلچ تے بریک تے۔ اس موضوع تے ماڑا پیغام وی ہے چینل نے اندر جی۔ کہ بعض اوقات بندے ملینیئر ن، کروڑاں روپیے ن، کروڑاں نی گڈی کھلتی وی ہے اندر۔ لیکن چلائی نہیں سکنے۔ ایہہ گل۔ ٹھیک ہے جی۔ ماڑے پر اللہ تعالیٰ نا خصوصی فضل و کرم وی ہے۔ بالکل۔ لیکن یہ ہے کہ پھر وی میں اپنا بینیفٹ کرنے نے مارے ہوں۔ کس طرح پہنچنے ہو؟ ایک گدی جی بنائی ہوئی ہے۔ اچھا، گدی بنوائی ہوئی ہے۔ پچھے رکھنا وا، تو اس نے نال میں تھوڑا ایزی ہوئی جانا وا۔ ساڑے چینل وچ ڈیمانڈ ہوسی کہ ایک واری ایک سین ایسی، اتھوں گڈی تساں ریورس کری ہے تے سین وچ ایسا، ٹھیک ہے۔ ہن میں تساں کی، تساں نی اطلاع نے مارے بھائی اور باقی بندیاں کی وی شاید ساڑے چینل اپروں اے انفارمیشن ملی جائے کہ تساں کی پتہ ہے، اے چپلیاں لائی نا انگلینڈ گڈی چلاؤ نا تساں، تو تساں کی 100، 200 پاؤنڈ جرمانہ ہے موقع اپر۔ تاں گڈی چابی وی چاہی کنے، پولیس والے چلان وی نہیں دینے۔ اے چپلیاں لائی تے نو چلائی سکنے، پچھوں اس طرح بند ہونیاں چاہیے یا بوٹ ہونے چاہیے۔ ٹھیک ہے؟ صحیح۔ اے میں چینل پر انفارمیشن دتی ہے جی، انہاں بندیاں کی وی جڑے انگلینڈ وچ رہی تے وی شاید جنہاں کی نہیں اجے اس قانون نا پتہ۔ پاکستان وچ تاں خیر جرمانہ نہیں، پر اپنی سیفٹی نے بارے میں لازمی آکھساں کہ ایہہ جے سلیپر لائی تے گڈی نہ چلاؤ کہ 1 سیکنڈ لگنا ہوئے، سلیپر اگر سلپ ہوئی تے بریکاں نے تھلے گیا اٹھی تو تساں کی کافی نقصان ہوئی سکنا، تساں سوچی وی نہ سکنے کہ جس سچویشن نا تساں کی سامنا کرنا پئی جا۔ ٹھیک ہے جی، چیئرمین عرفان ہوراں نال پھلجھڑیاں جاری نے جی، تے نال ہی شامل گفتگو کرساں انہاں نے صاحبزادے حیدر نواب چاند کی۔ آؤ جی، سواپ اراؤنڈ ہونے ہیں جی، ادھر آؤ جی تساں۔ چیئرمین جی تساں جاؤ ادھر۔ السلام علیکم، السلام۔ حیدر نواب، چیئرمین صاحب نے جی، اے صاحبزادہ ساڑے نال ہے، حیدر نواب۔ پچھنے آں جی، اس نے نال گپ شپ مارنے آں تے پچھنے آں کہ اے کتنی پڑھنا وے سکول ہے وچ، تے اس نے کیا تاثرات نے۔ ہالے بچہ وے، کیمرہ شائے ہے، ظاہر ہے میں سمپل جی کوسچن رکھساں۔ السلام علیکم پتر۔ وعلیکم السلام۔ حیدر، کتنی عمر ہے؟ 11 سال۔ 11 سال، ماشاءاللہ، بڑا کلیور بچہ ہے جی۔ تے اے دسو کتنی پڑھنے ہو تے کیڑے سکول پڑھنے ہو؟ اپنے سکولاں نا ناں دسو۔ الفلاح سکول اینڈ کالج تے فورتھ کلاس۔ فورتھ کلاس ہے۔ کتھے وے، چکسواری ہے، کالونی ہے؟ اے چکسواری۔ چکسواری ہے جی، الفلاح سکول، ٹھیک ہے۔ اتھے پڑھنے جی حیدر۔ ہن اے دسو پتر کہ سکول مارنے ٹیچر یا کونی؟ کونی مارنے۔ کونی مارنے؟ کونی مارنے جی، حیدر گواہی دینا کونی مارنے۔ تے سکول وچ سب تو فیورٹ سبجیکٹ کیڑا ہے تساں نا، جیڑا پسند ہے یا جیڑا خوش ہونے ہو پڑھنے؟ سائنس۔ سائنس، ماشاءاللہ۔ اس نا مطلب ہے جی کہ محلہ متیال گجراں وچ ڈاکٹر تیار ہے، اگلے 2، 4، 5، 7 سالاں وچ PhD کری تے اے حیدر نواب انشاءاللہ بورڈ لگسی اس پر۔ یہ گل ہے، پرامس ہوئی گیا، کوشش ہوسی۔ ساڑی دعا ہے انشاءاللہ اللہ نی ذات پتر تو اپنے مشن وچ کامیاب کرے۔ ہن دس ابے نے بارے وچ پتر، کہ ابا کوئی جھڑکاں شڑکاں تاں نہیں دینا، کوئی کٹ کٹا تاں نہیں ہونا؟ اے تو آکھیں میں چاکلیٹ کھاساں ابا، تے ابا کوئی کھنڈی تاں نہیں چاہنا جی؟ کہ نہیں آنے؟ کنیاں نے۔ کہ نہیں آنے؟ تکو جی، اس تو بعد کیا ہوئی سکنا وے؟ ٹھیک ہے، یہ بچہ وے جی، اساں دعا کرنے ہاں اللہ نی ذات، اے ساڑے دوست جیڑا، ساڑے سیلیبریٹی جیڑا تساں نال میں انٹروڈیوس کرایا ہے پہلے، اے چیئرمین عرفان صاحب، اے اللہ نی ذات انہاں کی صحت عطا فرمائے تے اس بچے کی بھی انہاں نے مددگار بنایا جی، تے بازو بنایا اس بچے کی، تے اس بچے پر بھی اللہ نی ذات اپنا خصوصی کرم فرمایا۔ ٹھیک، ہن شامل گفتگو کرنے ہیں جی، تھوڑی دیر پہلے بھائی اور بڑے شائے آخنے جی، وے ماڑی کونی ضرورت، پر میں کہا آؤ جی ذرا، چینل پر ایک یادگار ہی رہنی ہے۔ تے اونر جی جڑے اس بزنس نے، کار واش نے، بھائی تمریز صاحب، تے اے ماڑا خیال ہے کہ اے گوندا رہنے، پھر بھی آپو ذرا آپو تعارف کراسن، آپو دسن۔ بھائی تمریز، السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ پہلے تے سب تو پہلے دسو کتنا عرصہ ہوئی گیا اتھے اے کار واش کھولے ہوا؟ اے بھائی رضوان، اساں تقریباً 7 سال ہونے جانے۔ 7 سال، ماشاءاللہ۔ تکو وقت نا پتہ ہی نہیں لگنا، کلے نی گل دسنی ہے۔ کلے نی گل دسنی ہے تے ماشاءاللہ اساں 7 سال ہوئی گئے۔ صحیح، صحیح۔ جی ہاں۔ تاں ہن دسو اے کہ اے تعلق تساں نا گوند نال ہے یا دلیا جٹاں نال؟ جی، ماڑا تعلق گوند گراں نال ہے۔ گوند گراں نال۔ جی ہاں۔ اساں تھوڑا بزنس جیڑا وہ اساں چکسواری کرنے آں۔ چکسواری، صحیح۔ تے شامی گھر جانے آں تے صبح آئی جانے آں، پھر ادھر روزی نی تلاش اچ۔ صحیح ہے۔ ماڑے کول تھوڑی جی مسٹیک ہوئی گئی ہے، میں ایگزیکٹ لوکیشن نہ دسی سکیا اس کی۔ تساں اپنی زباناں چ دسو کہ کوئی بندہ اتھا اچھنا چاہے تاں تساں انہاں کی دسو کہ اپروں جلے باہروں والے پاسوں اچھنے ہو، آب و دانہ تساں نے رائٹ ہینڈ سائیڈ اچھنے سجے پاسے، اس کی پاس کری اچھو، جمپ پاس کری اچھو، چپلیاں نیاں دکاناں لیفٹ ہینڈ سائیڈ ترے چار کٹھیاں اچھنیاں پٹھاناں نیاں، اتھوں وچ گلی جانی ہے سجے، او گلی سدھی اگے تساں کی کنی جانی ہے کار واش۔ بالکل صحیح ڈائریکشن ہے؟ جی بالکل صحیح تساں ڈائریکشن دتی ہے۔ الحبیب بینک ہے۔ الحبیب بینک۔ اس نے نالوں گلی اندر ہونی ہے۔ بالکل جی۔ پچھلی بیک سائیڈ پر اساں نا جناب لجپال سروس سٹیشن ہے۔ بالکل۔ جیہڑے ساڑے چینل نی زینت بنتے نے جی، اج چیئرمین عرفان صاحب، انہاں نے بارے چ پچھنے نے بھی، ایہہ بڑی لمی دوستی چلی دی، حالیں چیئرمین ہور 6 مہینے سالے تو اپر گھٹ ٹکنے ہونے، انہاں نے تاں کوئی کافی گہری دوستی ہوئی ہے، تو پچھنے ریزن کیا، کس طرح کیمسٹری ملی گئی انہاں دو بندے نی۔ جی بھائی تمریز۔ اے بھائی جان، اساں نی تھوڑی سیٹنگ اس طرح ہوئی ہے، اساں نی سنگت تھوڑی پرانی سی۔ جی، جی۔ لیکن جس ویلے تھوڑا میں بزنس سٹارٹ کیتا اسرے پر، تے اے اتھے اساں کول جانے، بہنے کھلے ہونے سن، گپ لانے ہونے سن۔ جی۔ انہاں نے کوئی اپنے سنگی سن، انہاں کو مشورہ دتا بھئی چیئرمین، تو سروس سٹیشن چائی گھن۔ صحیح۔ اے روز صبح شامی ماڑے کول جان، آکھن، حافظ صاحب، تساں سروس سٹیشن اساں کی دئی اڑو۔ جی۔ جے میں غریب بندہ تے روزی کماساں۔ اچھا۔ میں اس کی مشورہ اے دتا، میں کہیا، تو غریب بندہ ہے، اے وی تھوڑا معذور ہے، جی، جی۔ بیمار وی رہنا ہے۔ بالکل۔ اے تھوڑا جہا بزنس ہارڈ ہے، اے تہاکوں نہیں چلنا۔ صحیح۔ آنا جی شاید تساں دینے نی وجہ تو کرنے ہو، میں کہیا دینے نی وجہ کوئی نہیں ہے، جے جانا تے صبح لگا جا۔ صحیح۔ لیکن تکی میں مشورہ دیساں، تو ہفتہ 2 ہفتے جا اتھے کم چیک کر۔ صحیح۔ آئے نا ہفتہ 2 ہفتے اتھے کم چیک کیتا نے، تے میکی آکھن لگے، اے کم تھوڑا جہا ہارڈ ہے کہ ورکر نہیں گل سننے۔ صحیح۔ اور گڈیاں بڑی بڑی قیمتی اچھنیاں نے اتھے، کسے نی کوئی چیز گم ہوئی جانی، سو معاملات ہونے۔ ذمہ داری ہے نا؟ جی ہاں۔ ذمہ داری۔ تے میں اس وجہ تو تھوڑا جہا ہارڈ سمجھنا۔ میں کہیا، میں وی اس وجہ تو تسی مشورہ دتا سی، اے گل ہے۔ صحیح۔ تے پھر میں اس کی مشورہ اے دتا وا، اگر تو بہتر چاہے تے ماڑے کول آئی جا، 400، 500 روپیہ تو میں دیہاڑ دئی اڑیا کرساں۔ جی۔ تے تو ماڑے بزنس کی سٹارٹ کر، چلو جڑا نا۔ اک تے بڑی اے گل ہے بھئی، تھوڑی رونق ہے چیئرمین صاحب نی۔ صحیح۔ چیئرمین صاحب اتھے آئے نے جوں ہی تے ڈرائیوراں بڑی انٹرسٹ کیتی۔ رولا پئی گیا، چیئرمین صاحب آئی گئے۔ رولا پئی گیا جی، پرائی، چوک صاحباں، دلیا جٹاں، جرائی، چکسواری۔ فین فالوئنگ تاں بہوں ہے نا انہاں نی، پورے آزاد کشمیر وچ۔ بڑا بہترین کے کل پرسوں آنے تے کوئی سواوے تو بندہ آیا وسی، کوئی اتھے، بالکل۔ بڑی دوستی آ رہی ہے۔ بڑے دوروں بندے اچھنے ملاقات واسطے۔ تے بعض اوقات بندے آخنے جی سیلفیاں بناؤ۔ ہاں، بالکل، یہ گل ہے۔ یعنی پچھے جا ریٹ وی لائی کندا سی نے 100 روپیہ سیلفی نے، تے پھر لوکاں کو منت ترلا کیتی ہے، تے پھر آخیا چلو فری بنائی گھنو۔ جی ہاں، بالکل یہ گل ہوئی ہے۔ تے ہن مہنگائی وی بڑی ہوئی ہے، تے شاید ہن انہاں ریٹ ودھائی نہ کرن، یہ گل ہے، بالکل۔ ہن اے دسو جی، دوئے بندے ماڑے نال کٹھے ہوئی گئے کہ اساں آہستہ آہستہ ہن پروگرامے کی کلوز کرنے والے پاسے جائی رہے ہاں۔ میں اے دسو چیئرمین جی، کوئی ایسا حادثہ اتھے گڈی کدرے ٹھینے ہو، تساں گھبرائی گئے وی ہو، کوئی گڈی نے ٹائر وچ گیا اٹھی ہویا، تساں رولا پایا ہویا، او بھائی تمریز اچھیاں نہیں مالک چھوڑن گیا، کوئی واقعہ ایہا جا ہویا ہے؟ مڑے کسے کولوں یار، حادثہ تاں ہونا رہنا نا۔ کوئی بزنس ہے، حادثہ حادثہ تاں ہونا۔ اس وجہ تو تاں میں انہاں کے ہتھ کھلے کیتے سن کہ میں اپنا کری تے نہ چلائی سکنا، کیونکہ ماڑے 10,000، 20,000 نا پٹکار کوئی پئی جانے۔ ہاں۔ دو ترے حادثے ہوئے نے، اک بندے نی گڈی نی چابی گمی گئی سی۔ اچھا۔ ظاہر ہے میں اس نی منت ترلا کیتا، میں یرا میک پیسن پیسے، تے تو می معاف کریو، اسے جی نہیں۔ پھر انہاں بھرے سن۔ صحیح۔ 10,000 بھریا سی نے۔ بڑی گل۔ اس طرح نے ہزاراں ہونے نے، بعض اوقات بندے وی چنگے ہونے نے، یرا چل چیئرمینا ورکر غلطی کری گئے نے یا ہوئی گئی ہے، صحیح۔ معاف کریو نے۔ بعض اوقات آنے نے بندے پیسے دیو۔ دیو، موقع پر دیو۔ انہاں نے یہ بینیفٹ ہے کہ انہاں کول پیسہ ہے، صحیح۔ چلو اپنا بزنس ڈاؤن ہونے نے ماریوں یا ایک ساڑی مسٹیک نی وجہ توں اے بھری چھوڑنے نے۔ صحیح۔ اگر ماڑا اپنا ذاتی ہویا تو میں نہ بھری سکنا۔ صحیح۔ کیونکہ ماڑے کول اتنا پچھا پیسہ نہیں ہے۔ صحیح۔ اللہ تعالیٰ انہاں کی ہور، آمین، ترقی عطا فرمائے، اپنا دوسرا بزنس بھی نال کری رہے نے، صحیح۔ ایئرپورٹ والا، تے اے بھی ٹھیک چلنا وا۔ ہاں، آمین۔ اک فرمائش ہے جی، ماڑی چیئرمین ہوراں اگے، تے انہاں آکھیا جی، میں ہن کرن گیا واں، تے او دسنے نے تساں کی، تے اس تو بعد اساں پھر پروگرام نا کراساں اینڈ۔ اے سٹاف سارا وے تکی کنو جی، او فرمائش میں تساں کی دسنا واں کیا وے۔ چیئرمین ہور اساں کی گڈی سپن کری تے دسن ذرا، اساں کیمرے وچ دساں، ریکارڈ کرساں کہ چیئرمین ہور اپنا کس طرح نظارہ کرانے نے تساں کی، اپنی منطق کس طرح چیئرمین ہوراں نی گڈی چلانے نی میجک کیا شو کرنے نے تساں کی، ٹھیک ہے؟ اے سارے سٹاف نے جڑے جی چیئرمین ہوراں تو خوش ہو جانے ہو، ٹھیک ہے؟ تے مارو نا نعرہ، آؤ چیئرمین عرفان زندہ باد، زندہ باد۔ ٹھیک ہے جی، سٹاف سارا خوش ہے۔ ماڑی دعا ہے جی اپنے چینل اپروں کہ انہاں نا اے دوستی اس طرح قائم دائم رہے تے اے، آمین، سٹاف سارا بھی آپس وچ اس طرح بھراواں رہے۔ ٹھیک ہے جی، آؤ جی آخری تساں کی ایک کرتب دسنے ہیں چیئرمین ہوراں نا کرتب، کس طرح کرتب دسنے ہیں، تے اس تو بعد پروگرام کی کرنے ہیں اینڈ۔ چیئرمین ہوراں نی گڈی چ میں وی بہی گیا ہاں، ٹھیک ہے۔ تکو چیئرمین ہوراں نی سپیشل سیٹ، تکو جی سپیشل میڈ سیٹ۔ اے تساں سارے گیس کرو کیا ہے؟ اس نے وچ بلی نہیں، تساں سمجھو کہ بلی پئی ہوئی ہے، اس نے وچ نا چیئرمین ہوراں نیاں دوائیاں۔ اے تکو جی، جس طرح اساں پہلے دسیا سی تساں کی انٹرو وچ چیئرمین ہوراں نال گپ شپ ہونے تو بعد انہاں آپ مینشن کیتا ہے۔ اے بندہ گولیاں کنی تے ٹوکری چائی تے کمے پر اچھنے، تساں اپریشیٹ کرو اس بندے نے حوصلے کی، ٹھیک ہے جی۔ تے چیئرمین جی تھوڑی پٹو نا گڈی، بغیر بیلٹا تو چلائی کہ نہ کوئی جھٹکا نہ کرائے۔ واہ چیئرمین جی واہ، تکو جی میوزک لگا وا، چیئرمین ہور اپنی فل مستی چ سپیڈاں پر آئی گئے سن، میں بڑا مشکل کنٹرول کیتا ہے، آنے سن گڈی آنی ہے، گڈی کہنی سی ریس دے۔ ہائے، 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 ہائے۔ اے اتھے ہی کھلانے ہیں جی، جتھے واپس اپنی جگہ جاؤ۔ اے اگے جاؤ جی۔ کھلو، کھلو، کھلو۔ اے تکو جی، VIP سروس اساں دے رہے ہیں چیئرمین صاحب کی۔ آؤ جی، تکو لینیاں، تکو چیئرمین ہوراں نیاں۔ اے بہنیاں تکو تے لینیاں تکو، ٹھیک ہے جی؟ بالکل۔ تکیا جی تساں شو، چیئرمین ہوراں بڑا زبردست مظاہرہ کیتا ہے، تے اجے سپیڈاں بٹن گئے سن تے میں بڑا مشکل کنٹرول کیتا ہے، ٹھیک ہے۔ شغل شغل بھی ہویا جی، تے سیریس میسج اے سی کہ تکو اے بندہ ڈسیبل ہوئی تے بھی اپنی حق حلال نی روزی کمائی رہا، ٹھیک ہے۔ ٹائم آئی گیا ویورز، تساں کول اجازت چاہنے نا، رضوان سلطان کی اپنے چینل دیس ٹو پردیس وچوں چکسواری لجپال سروس سٹیشن وچوں اجازت دیو۔ اے ساڑے اپنے لوکل ہیرو نال۔ ہوئی تاں معذرت۔ چیئرمین ہوراں جس طرح آکھیا ہے، ماڑے بھی الفاظ ایگزیکٹلی ہوئے، غلطی گستاخی ہوئی تاں معاف کرے، زندگی رہی تاں انشاءاللہ فیر ملساں تساں کی کسے ہور پروگرام وچ، کسے ہور آئیڈیا نال۔ گرمی بڑی سخت ہے۔ اللہ حافظ۔